اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ شپکی ایدگہ کنگ ءَ ءُ بدنامی بلوچانی بوگ ءَ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے داخلہ ءَ بریفنگ دیگ بوتگ۔ چیئرمین نادرا ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ 3 کروڑ ءَ چہ گیش مردمانی رجسٹریشن نہ بوتگ، 60,000 ءَ چہ گیش شناختی کارڈ مشکوک شکی اَنت۔ دیوان ءَ جعلی ایف آئی آر ءِ گرودار ءِ واستہ سزایاں گیشی ءِ شور ءُ سلاہ دیگ بوتگ۔ بنجاہی وزیر سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ افغان سرکار دوحہ معاہدہ ءِ پاسداری کنان ءَ افغانستان ءِ سرزمین ءَ ناشرکاری ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ مئیلی۔ اسمگلنگ ءَ ہم گرودار کنگ ءِ واستہ لائحہ عمل ترند کنگ ءِ سرا تپاک بوتگ۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ شپکی ایدگہ کنگ ءَ ءُ بدنامی بلوچانی بوگ ءَ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے داخلہ ءَ بریفنگ دیگ بوتگ۔ چیئرمین نادرا ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ 3 کروڑ ءَ چہ گیش مردمانی رجسٹریشن نہ بوتگ، 60,000 ءَ چہ گیش شناختی کارڈ مشکوک شکی اَنت۔ دیوان ءَ جعلی ایف آئی آر ءِ گرودار ءِ واستہ سزایاں گیشی ءِ شور ءُ سلاہ دیگ بوتگ۔ بنجاہی وزیر سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ افغان سرکار دوحہ معاہدہ ءِ پاسداری کنان ءَ افغانستان ءِ سرزمین ءَ ناشرکاری ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ مئیلی۔ اسمگلنگ ءَ ہم گرودار کنگ ءِ واستہ لائحہ عمل ترند کنگ ءِ سرا تپاک بوتگ۔